اچھا دوستو، شارٹ ویڈیو کیویں اپلوڈ کرو، اے طریقہ اڄ تہاکوں میں ݙسینا۔ تہاݙی ویڈیو تے ویوز نہ آون تاں پیسے واپس۔ جیڑھا دوست ویڈیو تے اڳے ویڈیو پوری ݙکھائے، ویڈیو the and تے تہاکوں میں ݙسیساں، سکرین ویڈیو بݨی ہوئی ہے، میں شارٹ ویڈیو اپلوڈ کرݨی ہے، جیڑھے اوندے کور شور لاوݨے ہن، او تساں غور نال ݙیکھ گھنو، ویڈیو تہاݙیاں نہ ٹرن تاں پیسے واپس۔ اے جیہا طریقہ تہاکوں کوئی نہ ݙسیسی۔ السلام علیکم دوستو، کیویں حال ہے؟ امید کرینا سارے دوست بھیݨ بھرا ٹھیک ہوسو۔ اللہ تعالیٰ خوش رکھے سارے دوستاں کوں۔ جیڑھا دوست ویڈیو تے آ ڳئے، ویڈیو لازمی ݙیکھ گھنائے، کیونکہ ایں ویڈیو تہاݙا بڑا فائدہ تھیوݨ والا ہے۔ جیڑھا میں تہاکوں سیٹنگ ݙسیندا پیاں، اے سیٹنگ کوئی نہ ݙسیسی تے تہاݙیاں ویڈیو وائرل نہ تھیون تاں وت ڳالھ کرائے۔ میݙا چھوٹا ملیر آیا کھڑا، اڳے اتھوں کندھ کول کھڑ کے ݙیہدا ہے کھڑا، بھئی اے کیویں ویڈیو بݨیندا ٻیٹھا ہے۔ اڄ توڑ لڳا آیا ہے، کیویں آیا او یارا؟ ٻولیندا ہی نہیں یار، اے تاں سارے جیڑھے دیہاتی ٻال ہن نا، دیہاتی ٻال جیڑھے ہی ہوون، جیلے ویڈیو شروع تھیندی اوں ویلے سارے چپ کر ویندن۔ ٻولیندے تاں جیویں گونگے تھئے کھڑے ہو۔ اوں ویلے بڑے چلاک، بڑا اے ٻولیندا، بڑا ایویں ہے نا، طوطے طرح ٻولیندا ہے۔ تاں ہݨ میں جیلے کہلے تاں آیا کھڑا تاں پچھدا بڑا کیویں آیا، کݙے آیا، چپ کر کے کھڑا، کیونکہ ویڈیو سٹارٹ تھئی پئی ہے نا۔ ساݙے دیہاتی ٻالاں دا اے حالات ہوندا ہے۔ شہری تاں اوویں بڑے چلاک ہوندن، ذری اونج چلاک ہوندن، کیونکہ شہر رہوݨ دے ہوندن تے وت موبائل شوبائل انہاں کول بڑے ہوندن، ویڈیو شیڈیو دا انہاں کوں پتہ ہوندا ہے۔ دیہاتی وت اوویں چلاک ہوندن تے لیکن ویڈیو اچ تھوڑا نہیں ٻولیندے، جیلے ویڈیو کیمرہ سٹارٹ تھیندا ہے۔ اچھا یار، تساں ݙیہدے پئے وے ہوا کتنی گھلی کھڑی ہے۔ اے تاں ہݨ موسم ہے، ہر ویلے ایویں گھلی رہسی تے ساکوں ویڈیو لازمی بݨاوݨی پوندی ہے۔ ویڈیو بݨائینے ہیں تے وت وچ نرا شکاٹ ہوندا ہوا دا، اپݨا جیڑھا ساݙا الا ہوندا او ذری گھٹ سݨیندا ہے، ہوا دا شکاٹ زیادہ ہوندا ہے۔ اے شکاٹ جیڑھا ہوا دا آندا نے، اے بند تھی ویندا ہے۔ اے سیٹنگ the میکوں پتہ ہے پیا، تساں دوست آکھسو تاں میں تہاکوں ݙسیساں۔ میݙی ویڈیو اچ کہیں جاہ تے اتنا شکاٹ آندا نا، میݙا الا گھٹ سݨیندا ہے۔ تاں میں او وت کہیں کہیں جاہ توں او بند چا کرینا، ہوا دی نہیں، شکاٹ نہیں آندا، صرف میݙا الا آندا ہے۔ اے طریقہ میکوں آندا ہے بھائی، تساں آکھسو تاں میں تہاکوں ہی ݙس ݙیساں۔ کمنٹ اچ لازمی ݙسائے، میکوں ݙساں تہاکوں کو نہ، وت اڳلی ویڈیو ݙسیساں۔ اچھا دوستو، ٻاہروں آیا بڑا ݙیہدے پئے وے، اڄ نواں گھاہ ہے کپ کے آئن شہزاد تے ٻیا ہے راشد بھرا میݙا۔ تے اے مفت آلا گھاہ ہے، گنے نہیں ہوندے، انہاں توں چھل ہا ہے۔ ہتھاں دے تاں چیر آئے نے بڑے، ایݙے ایݙے ہتھ ݙکھاویں۔ اے ہتھ تاں چھلن ویندے، لیکن گھاہ جیڑھا ہے مفت آلا بݨ ڳیا۔ چھمب پا ڳن، چھمب۔ چلو وت یار، گھاہ تاں مفت آلا بݨ ڳیا نا۔ ہاں، تاں گھاہ بݨا ہے، گھاہ ہاں، ݙو طرح یار، دیاں۔ ایݙوں ماما آیا ٻیٹھا ہے۔ شعر سݨدے ہیں مامے کول کوئی اڄ۔ مامے بڑے شعر آندن۔ اڄ وت کوئی سݨدے ہیں۔ ماما ساݙی طرح ہے، ملنگ بندے ہیں، اساں غریب ہک جئے۔ تے وت ویڈیو ماما تمہارے بݨائی رکھدے ہیں۔ شعر بڑے آندے نا مامے، ہک وار سݨائے دا بڑا مزہ آندا۔ اچھا یار، ایݙوں آ ٻیٹھے ہیں، اوݙوں ماموں تے کوئی وپاری آئے ٻیٹھے ہن تے ہلیندے ٻیٹھے ہن، وت یار اساں آکھے ذری ٻئی جاہ تے ونڄ ٻہندے، کیونکہ شعر آکھݨے نا، ول چنڳی آواز آسی۔ چل ماما، سݨا ݙے کوئی چنڳا جیہا شعر۔ دور دراز دے پکھیاں تے نہیں ظلم دا ڄال وچھیندے، کھس کے دل پردیسی دا تے نہیں خاص جواب ݙیویندے۔ واہ، واہ، واہ۔ جتھے دل اڑ وی ونڄے، اتھے سر چا قربان کریندے۔ ٻنیاں تے ٹالھیا، باغ زلیخاں دا وچ یوسف مالیا۔ واہ، واہ، واہ۔ ہݨ توں کوئی سݨا۔ میں سݨاواں ہݨ وت؟ ماما آہدا ہݨ توں وت شعر سݨا۔ میں سݨا ݙینا، مینوں یاد آندے تاں نہیں ایݙے، تے کوئی کوئی پراݨا شعر سݨا ݙینے۔ یاد کر گھناں۔ اے شعر ماما تیݙے کیتے۔ سکھ دے جھولے جیکوں لڳن، سب توں پہلے تیکوں لڳن۔ تے تیکوں تاں کجھ نہ تھیوے ماما، تیݙے ݙکھ وی میکوں لڳن۔ ٹھیک ہے، خوش رہ۔ جی، اے شعر ہے ساݙا، پہلے وی بڑا وائرل تھیا، او ابو دا ناں گھن کے آکھا سے، تے اڄ مامے دا ناں گھن کے۔ ماما توں وت کوئی ہن تاں نویں پراݨے سٹ ݙے، کیونکہ تیݙے دوست میݙے جیڑھے نے سݨدن، میں ٹک ٹاک تے چاڑھاں تاں تیݙا شعر لکھ ݙیڈھ تے لڳا ہے ویندا۔ تے بڑا پسند کیتے نے مامے دے شعر۔ اڳے میں ہک ݙو چاڑھے ہن ٹک ٹاک تے۔ یوٹیوب تے ویڈیو چ ماما آندا ہے، میں بݨیندا ٻیٹھا ہونا، وت میں مامے کوں آہداں سݨائی ہے ویندا شعر ہک ݙو۔ اچھا دوستو، ماما تاں لڳا ڳیا لازا چدے کھیدر آئے ہیں، ٻیٹھی تے ایوں بس یار شغلہ میلہ لایا سے، تے ہݨ لڳا ڳیا گھر۔ تے ݙیہدے پئے یار ساݙا سائیکل میݙے بھرا دا رلدا کھڑا، پیسے چا بھرے سی، لڳدے جیویں پیسے اساں درختاں توں پٹ کے تے چیزاں گھندے آئے تے وت بھڳا مرینے۔ اے شعور ہی کائنی، ساکوں لڳدا ایویں ہے پیا۔ یار، ایکوں کوئی جوڑ شوڑ کرائی کیا ہے سی؟ ارے گندا مچھی پیا، صبر کر۔ جڑا کھڑا ہے ݙے۔ اے چین لتھا کھڑا تھی۔ ہر ویلے یار ڳنے کھادی پن، ہر ویلے میݙے کول تاں کھویندا نہیں، میں ݙیکھ ݙیکھ کے مردا ہݨ۔ بھائی روح تاں آہدا یار میݙے کول کھویندا نہیں، ذرا ݙند کانی تاں۔ راشی آئے، ارے آویں ہو۔ ارا۔ یار اے سائیکل بھڑیا، کجھ کر۔ پیسے بھر کے بھرا وݙے میں گھن ݙتا تے اے سٹی کھڑا، مینہ اچ زانگی کوں کھا ویسی۔ یار ایکوں بݨا، اللہ دا بندہ ایکوں بݨا، ایندے تے متاں لاہور ہی ونڄݨا پوے۔ اے کوئی پتہ نہیں کیویں ہو۔ بندے ویندن لاہور۔ ہیں؟ ہیں؟ ڳنے کھاوݨ دا پیا ہر ویلے۔ تے یار دوستاں کوں میں ہک سائیڈ تے ٻہہ کے ݙس گھناں۔ کیا بیٹھے؟ ہاں۔ بڑے یار ہک میں ہݨ چٻلا مارے سے۔ ہݨ تھی ڳیا سدھا نا۔ ایکوں یار دھو۔ دھو، دھو ایکوں۔ اچھا دوستو، میں ہݨ تہاکوں ݙسیندا پیاں بھئی، او شارٹ ویڈیو بݨی کھڑی ہے، سکرین ویڈیو۔ او تساں ݙیکھسو، اونویں شارٹ ویڈیو چڑھیسو، اونویں چاڑھی تے تساں اوں ݙیکھ کے تہاݙی ویڈیو نہ ٹرے، تساں ول میکوں ڳالھ کرائے۔ میݙی ویڈیو بݨی ہوئی شارٹ ویڈیو ہے، جیویں جیویں او کور لائے سے، جیویں جیویں کیتا سے، اونویں ݙیکھ کے چڑھائے۔ میں اڳوں سکرین ویڈیو لیندا پیاں۔ تے اونویں ݙیکھ کے چڑھیسو تے تہاݙی اللہ دا شکر ہے، ٹرسن۔ چنڳی ویڈیو چنڳی ہووے، ویڈیو چنڳی ہوئی تاں منڈھ کڈھسی، جیویں میں چڑھیناں ایویں چڑھائے ݙیکھ کے۔ اے ہݨ تساں ویڈیو ݙیکھ گھنو تے ملدے ہیں اڳلی ویڈیو اچ۔ جیڑھے دوست ویڈیو چنڳی لڳے اوکوں تاں لائک فالو ضرور کرائے، کوئی ڳالھ پچھݨی ہووے تاں کمنٹ ضرور ݙسائے۔ تاں ملدے ہیں اڳلی ویڈیو اچ، اللہ حافظ۔ تساں کیا کرݨا ہے، ہک چینل یوٹیوب آن کریسو نا، اے شارٹ تے آسو، شارٹ چلیسو، اتھے تساں آ کے ہک ساؤنڈ سیو کریسو اس طریقے نال، اتھے کلک کر کے نا اے ساؤنڈ سیو کریسو، کوئی جیڑھا وائرل ساؤنڈ چلدا پیا ہووے، اوکوں تساں سیو کر گھنݨا ہے۔ سیو کرݨ توں بعد تساں کیا کرݨا ہے، تساں نا اپݨی شارٹ ویڈیو ایڈٹ کر کے صحیح طریقے نال اپݨی گیلری اچ رکھ گھنݨی ہے، ساؤنڈ ہی سیو کر گھنݨا ہے ایں طریقے نال۔ میں اپلوڈ کرینا انشاءاللہ اچھے ویوز آسن، تساں ایں طریقے نال کر کے ݙیکھو۔ تے ویڈیو شارٹ ایویں ہی اپلوڈ کرݨی ہے۔ پلس تے کلک کریسوں۔ اوندے توں بعد اے ویڈیو ہک سلیکٹ کر گھنسوں اساں اپݨی گیلری دے وچوں۔ میں ہک ویڈیو ایڈٹ کر کے کھڑائی ہے، میں ایکوں سلیکٹ کریندا پیاں۔ اے جیڑھی ماکھی والی کھڑی ہے، ماکھی ٻیٹھا، میں اوندی کر گھنساں، ٹھیک ہے۔ اوکوں سلیکٹ کرݨ توں بعد میں اتھے ڈن تے کلک کریساں، اے ویڈیو سیو تھیندی پئی ہے، مطلب اے ڈن تھیندی پئی۔ یوٹیوب تے مکمل ݙیکھݨا ہے، ہیش ٹیگ کیویں لاوݨے، ساؤنڈ سلیکٹ کیویں کرݨا ہے تے کور کیویں لاوݨا ہے، اے چیزاں ساریاں ہیش اتھے کلک کریسوں۔ تے بھائی جان ایڈ ساؤنڈ تے پہلے پہلے اساں کلک کریسوں، ایڈ ساؤنڈ جیڑھا اساں سیو کیتا ہے۔ میں اے ساؤنڈ جیڑھا سیو کیتا نا اتلا، اے تاں نہیں لیندا پیا، تے تہاکوں سمجھاوݨ کیتے کیتا ہے۔ تے اوندے توں پہلے میں ہک ساؤنڈ آیا میرے سامݨے، میں اوکوں سیو کر کھڑایا ہے، میں ایں ساؤنڈ کوں لیندا پیاں۔ تے بھائی جان ماہ رمضان دے وچ تساں اسلامی ساؤنڈ لیسو، انشاءاللہ تہاݙی ویڈیو وائرل ویسی۔ اے ݙیکھ، اے ساؤنڈ میں لایا ہے، اے زیادہ نہیں چلیندا، کاپی رائٹ آ ویندا۔ ہݨ میں نیکسٹ تے کلک کریساں، ٹھیک ہے۔ نیکسٹ تے کلک کرݨ توں بعد اتھے میں کور سلیکٹ کرݨا۔ میں ویڈیو ایڈٹ کر کھڑائی ہے، تیر دا نشان ݙے کھڑا ہے، ہک ماکھی ٻیٹھا ہے، اوندی میں ویڈیو بݨائی ہے۔ اے تیر دا نشان ݙے کھڑا ہے تاکہ شارٹ دے وچ ایویں سامݨے شو تھیوے۔ تے میں ایکوں سلیکٹ کر گھدا ہے۔ اوندے توں بعد میں ہیش ٹیگ لیساں۔ پہلے لیساں میں عامر دا ہیش ٹیگ، عامر دیسی لائیو، اے ہیش ٹیگ لڳ ڳئے۔ اوندے توں بعد میں اتھے کچھ لکھݨا چاہنا، یعنی یہ کیا چیز ہیں، اے چیز میں لکھ گھدی ہے، مطلب ہک ویڈیو دے مطابق۔ اوندے توں بعد میں کیا کرݨا چاہنا، اتھے لوکیشن لیساں، لوکیشن لازمی لاوݨی ہوندی ہے پاکستان دی، پاکستان، ٹھیک ہے۔ ایں شارٹ تے ویوز نہ آون تاں ول لکھائے ریلیٹڈ ویڈیو، مطلب کوئی او آہدن تساں ایندے شارٹ دے ریلیٹڈ ویڈیو نال لاوݨا چاہندے تاں میں ہک شارٹ لیساں جیڑھی عامر دی کھڑی، ایندے ریلیٹڈ لڳ ڳئی شارٹ، ٹھیک ہے بھائی جان۔ اے ویڈیو ساݙی مکمل ہو ڳئی۔ اوندے توں بعد میں شارٹ کوں اپلوڈ کر ݙیساں۔ تے بھائی جان، جیڑھا ٹرینڈنگ ساؤنڈ چلدا پیا ہوسی نا، تساں اوہی کوں سلیکٹ کریسو۔ ٹرینڈنگ ساؤنڈ تے تساں ساؤنڈ ایڈ کریسو نا، تہاݙے اچھے ویوز آ ویسن، یقین کر ونڄو، اچھے ویوز آ ویسن۔ تے باقی عامر دے چینل تے اگر نویں ہیوے تے چینل کوں سبسکرائب کر ݙیو، بیل آئیکن دبا ݙیو تاکہ آوݨ والی ویڈیو تہاݙے تک پہنچ سکے۔ بھائی جان، یوٹیوب چینل تے ولاگنگ دا، لیکن اساں سمجھائی ایں وجہ توں رہنے ہیں کہ یار کہیں دا فائدہ تھی ونڄے، کہیں دا فائدہ تھی ونڄے، نال ساݙا ہی فائدہ تھی ونڄے۔ اساں خود دی یوٹیوبراں کول سکھدے رہے ہیں، ساکوں اس چیزاں دا، اساں سارے کم کیتے ہن، جیڑھی چیزاں دا ساکوں پتہ ہوندا، اساں تہاکوں او چیزاں ݙسینے ہیں۔ باقی اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے۔ ملدے ہیں اڳلی ویڈیو اچ۔ اللہ حافظ۔